آب نئے۔ آل و خسار گریوی عمر، عمر جنین آخرا رو جناب محمد مصطفی صلی اللہ علیہ وسلم کرا۔ شی او عمر مارا استراحتا نیلی، وقتی کہ شپ بی، اے عمر مارا وابا نیلی، وت گریوی مارا گریوائینی۔ شی علت چی ہے؟ واجہ جناب محمد مصطفی صلی اللہ علیہ وسلم حضرت عمر لوٹائینے، عمر، بیا کہ مرچی تئی نام در اتکا۔ چی، چی ہے؟ چی فرمائیت حضرت عمر؟ گوشے، اے اللہ نبی، آ ہبرے کہ منی قلب توکا است، آئی فقط منی رب زانتے۔ شی وقتی کہ شپ بی من یک ہبرے منا نیلی، منا نیلی منی عمر استراحت بکا، منا نیلی منی عمر طاقت بیاری، منا نیلی منی عمر قوت استراحت وتی انجام بگری۔ شی وقتی کہ من ہما روچے کافر اتم، من کافر انجام توکا پاد اتکا، من گو نعوذ باللہ، من رو جناب محمد۔